السلام عليكم ورحمة الله وبركاته. ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസവും നമ്മൾ ചൊല്ലി വരാറുള്ള ഹദ്ദാദ് റാത്തീബിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ഈ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള മജ്ലിസുകളിൽ നമ്മുടെ മജ്ലിസ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. إلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا
أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فأنصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد. اللهم صل عليه وسلم. اللهم صل على سيدنا محمد. اللهم صل عليه وسلم. اللهم صل على سيدنا محمد. اللهم صل عليه وسلم. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. يا ربنا واعف عنا وامحو الذي كان منا
يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين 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 يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم شرف وكرم ومجد وعظم ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي وأصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا الصوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بصاحب راتب الكبير القطب الشهيد الحبيب عبد الله بن علوي الحداد باعلبي وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة نبينا محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وصحابنا من كل محنة وفتنة وبوس وضير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعط لكل خير يا أرحم الراحمين.
يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم أحيا القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم أحيا القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم أحيا القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. الله സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഹബീബായ ഇതിനൊക്കെ മിസ്ൽ സവാബ് ഹബീബായ മുത്ത് നബിയുടെ ഹളറത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, മഹാന്മാരായ ബദരീങ്ങളൊക്കെ ഹളറത്തിലേക്ക് ഇതിനൊക്കെ മിസ്ൽ സവാബ് എത്തിക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളിൽ നിന്ന് നമ്മളിൽ നിന്ന് ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ൽ സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അവരുടെ ഖബർ സന്തോഷത്തിലാക്കട്ടെ. ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിശാലമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ.
എന്തെങ്കിലും പ്രയാസങ്ങൾ ആരെങ്കിലും അനുഭവിക്കുന്നുണ്ടെങ്കിൽ നമ്മൾ ചൊല്ലി ഹദിയ ചെയ്തതിനൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. വസിയത്തുൽ ബുർദയിലെ 4-ാമത്തെ ഫസലാണ് ഇൻഷാ അല്ലാഹ് ചൊല്ലാനുള്ളത്. അല്ലാഹു ബുർദയുടെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും രോഗങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും ഒക്കെ തീർത്ത് റാഹത്തുള്ള സന്തോഷമുള്ള ജീവിതം നയിക്കാൻ തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. أبانا مولده عن طيب عنصره يا طيب مبتدئ منه ومختتم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يوم تفرس فيه الفرس أنهم قد أنذروا بحلول البؤس والنقم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وبات إيوانك سرى وهو منصدع كالشمل أصحابك سرى غير ملتئم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. والنار خامدة الأنفاس من أسفي عليه والنهر العين من سدمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وساء سواه غلت بحيرتها ورد واردها بالغيظ حين ظلم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. كأن بالنار ماء بالماء من بللي حزنا وبالماء ماء
بالنار من غرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والجن تحتيف والأنوار ساطعة والحق يظهر من معنى ومن كلمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم عم وصب فاعل لان البشائر لم تسمع وبارقة الإنذار لم تشمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم من بعد ما أخبر الأقوام كاهنون بأن دينهم المعجل لم يقوم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وبعد ما عيانوا في الأفق من شهوب منقضات وفقاما في الأرض من صنم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم حتى غاد عن طريق الوهي منحزم من الشياطين يقف إثر منحزم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كأنهم حرب الأبطال أبرهتي أو عسكر بالحسا من راحتيه رومي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم نبذا به بعد تأسبه بمطنهما نبذ المسبه من أحشائي ملتقيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي صل على من حل في الحرم طه الرسول الذي قد خص
بالكرم يا ربي آت المنى بحق سيدنا محمد صاحب الآيات والحكم يا رب سيدنا خير الورى سندا حسن مقاصدنا ذا الجود والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو يا الله يا الله يا رحمن يا الله يا رحيم يا الله يا مالك يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مؤمن يا الله يا مهيمن يا الله يا عزيز يا الله يا جبار يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا بارئ يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابض يا الله يا باسط يا الله يا خافض يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله يا خبير يا الله يا حليم يا الله يا عظيم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدئ يا الله يا معيد يا الله يا محيي يا الله يا مميت يا الله
يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا والي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رؤوف يا الله يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا غني يا الله يا متعالي يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا غني يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا ضار يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا صبور يا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ليس كمثله شيء وهو السميع البصير. الله سبحانه وتعالى നമ്മളെ കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വെറുതെയൊക്കെ ബറക്കത്തുകൊണ്ട് നമ്മുടെ എല്ലാ പ്രയാസങ്ങളും വിഷമങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല കാവൽ നൽകുമാറാകട്ടെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളുടെയും എല്ലാവിധ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നിറവേറ്റി തരുമാറാകട്ടെ. രോഗങ്ങൾക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പരിപൂർണമായ ശിഫ നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് സലാത്തുൽ ഫാത്തിഹ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ആത്മാർത്ഥമായിട്ട് ഇൻഷാ അല്ലാഹ് സലാത്തുൽ ഫാത്തിഹ ചൊല്ലിക്കോളും. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സലാത്തുൽ ഫാത്തിഹയുടെ ബറക്കത്തുകൊണ്ട് എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളൊക്കെ തീർത്ത് ആഹ്തും സന്തോഷവും പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് തിരക്കുള്ളവർക്ക് ഫോണിൽ കേൾക്കും സ്ഥിരമുള്ള പരിപാടികൾ സലാത്തുൽ ഫാത്തിഹ ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാ ദിവസവും ചൊല്ലണമെന്ന് ആഗ്രഹിക്കുന്നുണ്ട്. ഒരുപാട് മഹത്വമുള്ള ഒരു തവണ ചൊല്ലിയാൽ ഒരുപാട് പ്രതിഫലമുള്ള സലാത്തുൽ ഫാത്തിഹ ഇൻഷാ അല്ലാഹ്. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. നല്ല ഉദ്ദേശം വെച്ച് ആവശ്യങ്ങൾക്ക് നിറവേറാൻ വേണ്ടി എല്ലാവരും മനസ്സ് കരുതിയിട്ട് ചൊല്ലിക്കോളും ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എന്ത് ഹലാലായ ഉദ്ദേശങ്ങൾ വെച്ചുകൊണ്ടാണ് പങ്കെടുക്കുന്നത് ആ ഉദ്ദേശങ്ങളൊക്കെ സ്വലാത്തുൽ ഫാത്തിഹയുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നിറവേറ്റി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. പിന്നെ അവിടെ നിങ്ങോട്ട് പറഞ്ഞാൽ എനിക്ക് കേൾക്കൂല. വഴിയുടെ കൂടെ എന്തെങ്കിലും പറയാനുണ്ടെങ്കിൽ ഇൻഷാ അല്ലാഹ്. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم.
اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد
الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق الخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. الله ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ, അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണം റഹ്മാനേ. അൽഹംദുലില്ലാഹ് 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 അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرد به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. അർഹമനായ രാജസയ്യിദായ മാലികുൽ ജബ്ബാറായ ഖാലിഖായ റാസിഖായ അല്ലാഹ്, ഞങ്ങളീ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഖസീദത്തുൽ ബുർദ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ ഹദ്ദാദ് ഖസീദത്തുൽ ബുർദ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഇതിന്റെ എല്ലാം സവാബ് അല്ലാഹ് ഹബീബായ മുത്തുനബിയുടെ ഹദ്റത്തിലേക്ക് മറ്റ് അംബിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്.
അള്ളാഹുവേ അതുപോലെ ഈ മനസ്സിൽ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്ന് ഞങ്ങളിൽ നിന്ന് ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടോ, പ്രിയപ്പെട്ട ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ പലവരും മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട്, ജ്യേഷ്ഠാനുജന്മാരുമായി ബന്ധപ്പെട്ടവരങ്ങനെ പലവരും മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട്. അള്ളാഹുവേ ഞങ്ങളുടെ ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിനൊക്കെ സവാബ് നീ എത്തിക്കണം അല്ലാ. അവർ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാ, അവർ നീ വിശാലമാക്കണേ അല്ലാ, സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാ. അവരെ ഞങ്ങളെല്ലാവരെയും നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ സ്വർഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയത് മുഴുവൻ നീ ഖബൂലാക്കണം റഹ്മാനെ. മരണസമയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാ, ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണേ അല്ലാ. അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്തുൽ തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹ് ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. പങ്കെടുക്കുന്ന മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ സഹോദരന്മാര് സഹോദരിമാര് അല്ലാഹുവോടൊക്കെ മനസ്സിൽ ഒരുപാട് ഉദ്ദേശങ്ങളുണ്ട്, ഒരുപാട് ഹലാലായ മുറാദുകളുണ്ട്. എല്ലാവടൊക്കെ മനസ്സറിയുന്ന അല്ലാഹ് എല്ലാ ഹലാലായ മുറാദും റബ്ബേ നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. മാനസികവും ശാരീരികവുമായ വിഷമങ്ങള് പ്രയാസങ്ങള് ദുഃഖങ്ങള് സങ്കടങ്ങള് പ്രതിസന്ധികള് എല്ലാ തടസ്സങ്ങളൊക്കെ നീ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും റബ്ബേ നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ദുആ കൊണ്ട് വസീയത്ത് ചെയ്ത പലവരും രോഗികളാണ്. പ്രിയപ്പെട്ട ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കളടക്കം പലവരും രോഗികളായി കിടപ്പിലായവരുണ്ട്, വീട്ടിൽ കഴിയുന്നവരുണ്ട്, ഹോസ്പിറ്റലിൽ കഴിയുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ സ്വലാത്തുൽ ഫാത്തിഹിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട്, ഹദ്ദാദ് റാതീബിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട്, ബുർദയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്കും അവർക്കുമെല്ലാം പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ റബ്ബേ നീ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹു വലിയ രോഗങ്ങൾ തന്ന് നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവുള്ള സമ്പാദ്യം ഹോസ്പിറ്റലിൽ കൊണ്ടുപോയി കൊടുക്കേണ്ട അവസ്ഥ ഞങ്ങൾക്ക് നീ നൽകല്ല അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ജോലിയിലെ, ഇൽമിലെ, കുടുംബ ജീവിതത്തിലെ, സമയങ്ങളിലെ, ദാമ്പത്യ ജീവിതത്തിലെ, ബിസിനസ്സിലെ, കച്ചവടത്തിലെ, ആരോഗ്യത്തിലെ, സമയത്തിലെ, വീടുകളിലെ ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട സർവ്വ കാര്യങ്ങളിലും അല്ലാഹ് ഖൈറും ബറകത്തും റബ്ബേ നീ ഏറ്റി തരണേ അല്ലാഹ്. സമ്പത്തിലും സമയങ്ങളിലും ആരോഗ്യത്തിലൊക്കെ നല്ല ബറക്കത്ത് റബ്ബേ നീ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ജോലിയില്ലാതെ കഷ്ടപ്പെടുന്നവര് പറഞ്ഞവരുണ്ട്, അല്ലാഹു ഖൈറായ ഫത്ഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. അവരുടെ മനസ്സിലുള്ള വിഷമങ്ങള് പ്രയാസങ്ങള് സങ്കടങ്ങള് എല്ലാം കാണുന്ന റബ്ബേ അവരുടെ വിഷമങ്ങൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. വിവാഹപ്രായമെത്തിയവര് ഖൈറായ ഇണകളെ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. അതുപോലെ ഇത് സംബന്ധമായി സംഗതിയുള്ള പ്രശ്നങ്ങളൊക്കെ പറഞ്ഞതും പറയാൻ പറ്റാത്തതുമായ പല പ്രശ്നങ്ങളും പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ എല്ലാം നീ മാറ്റി റാഹത്തും സന്തോഷവും മനസ്സമാധാനം നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ കടം കൊണ്ട് പ്രയാസപ്പെട്ടെന്ത് ചെയ്യണമെന്നറിയാതെ നിലനിൽക്കുന്ന പ്രവാസ ലോകത്ത് നിൽക്കുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ ഖൈറായ ഫത്ഹ് തുറന്നു കൊടുത്ത് ഇവിടെ കടങ്ങളൊക്കെ വീടാനുള്ള എല്ലാ ഹലാലായ വഴിയും റബ്ബേ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഒരാളുടെ മുന്നിൽ കൈ നീട്ടേണ്ട, ഒരാളുടെ മുന്നിൽ തല കുനിച്ച് നടക്കേണ്ട ഒരവസ്ഥ ഞങ്ങൾക്ക് ഒരാൾക്കും റബ്ബേ നൽകല്ല അല്ലാഹ്. ചികിത്സിക്കാൻ രോഗവുമായി ബന്ധപ്പെട്ട് ചികിത്സിക്കാൻ പോലും പ്രയാസപ്പെടുന്നവര് പടച്ചവന് അത്തരത്തിലുള്ള രോഗങ്ങൾ നൽകല്ല അല്ലാഹ്. അല്ലാഹു അറ്റാക്ക് നൽകല്ല അല്ലാഹ്. കിഡ്നി സംബന്ധമായ രോഗങ്ങള്, ശ്വാസകോശമായ തടങ്ങള്, അതുപോലെയുള്ള രോഗങ്ങൾ തന്നു ഞങ്ങൾ ഒരാളെയും റബ്ബേ നീ പരീക്ഷിക്കല്ല റഹ്മാനെ. ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ, അഭിമാനത്തോടെ, റാഹത്തോടെ, സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് ഞങ്ങൾക്കും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട മുഴുവൻ ആളുകൾക്കും റബ്ബേ നീ നൽകണേ അല്ലാഹ്. മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ ഒരു വട്ടമെങ്കിലും സ്വപ്നത്തിൽ കാണാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. ഹൃദയം നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്.
ഞങ്ങളുടെ ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാ. ഒരാളോട് വെറുപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, പകയില്ലാത്ത, കിബറില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, ഒരാളെ ഗീബത്ത് പറയാത്ത, നിദീവത്ത് പറയാത്ത നല്ല മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളെ നീ മാറ്റി തരണേ അല്ലാ. സ്വലാത്തുൽ ഫാത്തിഹിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാ. അമലുകൾ ചെയ്തു പോയ അമലുകൾ കാരണത്തിൽ നിന്ന് ഗൈബത്തിനെ തൊട്ട് നമീമത്തിനെ തൊട്ട് റബ്ബേ നീ ഞങ്ങളെയൊക്കെ നീ കാക്കണേ അല്ലാ. ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവുമായി ഞങ്ങൾ ചെയ്തു കൂട്ടി ഒരുപാട് തെറ്റുകുറ്റങ്ങളുണ്ട്. എണ്ണിയാൽ പോലും എണ്ണിയാൽ പോലും തീരാത്തത്രയും തെറ്റുകൾ ഞങ്ങൾ ചെയ്തു പോയവരാണ്. പടച്ചവനെ നീ ഗഫാറും റഹീമുമാണല്ലോ അല്ലാ. സർവ്വ പാപങ്ങളും റബ്ബേ നീ പുറത്തു തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ സർവ്വ പാപങ്ങളും നീ പുറത്തു തരണേ അല്ലാ. സ്വലാത്തുൽ ഫാത്തിഹിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് എന്ത് വിഷമങ്ങളുണ്ടെങ്കിൽ റബ്ബേ നീ മാറ്റി തരണേ അല്ലാ. ഹബീബായ തങ്ങളെ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു വട്ടമെങ്കിൽ സ്വപ്നത്തിൽ കാണാനും അവിടുത്തെ കൈകളിൽ നിന്ന് ഹൗദുൽ കൗസർ വാങ്ങിക്കൊടുക്കാൻ അർശിന്റെ തണൽ കിട്ടുന്ന വിഭാഗത്തിൽ ഉൾപ്പെടാൻ ഹബീബായ തങ്ങളെ ശഫാഅത്ത് കിട്ടുന്ന വിഭാഗത്തിലൊക്കെ ഒരുമിച്ച് കൂടിയ മുഅ്മിനീകൾ, മുഅ്മിനാത്തുകൾ, സഹോദരന്മാര്, സഹോദരിമാര് അല്ലാഹുവേ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. سبحان بالعزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بفضله صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്‌ലിസ് ഖബൂൽ ചെയ്യട്ടെ. പങ്കെടുത്ത എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവിധ ഖൈർ ബറക്കത്ത് എല്ലാം പ്രദാനം ചെയ്യട്ടെ. എല്ലാവരും ലൈക്ക് ചെയ്തവരും ഷെയർ ചെയ്തവരും പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയതൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല കബൂലാക്കട്ടെ. അതിൻ്റെയൊക്കെ മിസ്ൽ സവാബ് മരണപ്പെട്ടു പോയവരൊക്കെ ഖബറിൽ സന്തോഷം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. ഏതായാലും പോകുന്ന പോക്കിൽ 70,000 മലക്കുകൾ പുറക്കിൽ തീർന്നു. അതും കൂടി ചൊല്ലിയിട്ട് പോയിക്കോളാം ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂലാക്കട്ടെ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا
إله إلا هو الملك القدوس السلام المؤمن المحيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. എല്ലാവരും ഊസിക്കും ബിദുആ. സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വഅതൂബു ഇലൈക്. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.